ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز ۽ آئون آهيان انم ملاح. نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. سجاول کان سليم باغيء جي رپورٽ موجب پاڪستان پيپلز پارٽي ضلعي سجاول پاران پاڪستان پيپلز پارٽيء جي باني چيئرمين اڳوڻي وزير اعظم پاڪستان قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي 43 هين ورسي پي پي ضلعي سجاول جي آفيس تي ملهائي وئي جنهن ۾ deputy speaker Sindh assembly Rehana لغاري، پي پي ضلعي سجاول جي سينيئر نائب صدر Arbab Kamran Wazir Memon, information secretary Manzoor Rahim Palijo, deputy information Najeeb Sangi, سپاف ضلعي صدر شهمير گبول، ليبر بيورو صدر Abdulghani Rahimo, P P minority wing ضلعي صدر ڊاڪٽر هريش ڪمار، تعلقي صدرن ۽ جنرل سيڪريٽرين doctor Iqbal Memon, P P اڳواڻ غلام مصطفيٰ لغاري، قادر ڪنڀر، شفيع لغاري، فردوس عزيز، مهربر آشا ۽ ياسمين سولنگي سميت وڏي انگ ۾ پارٽي ورڪرن شرڪت ڪئي. ان موقعي تي قرآن خواني ڪرائي دعا ڪرائي وئي ۽ آخر ۾ افطار جو اهتمام ڪيو ويو.